اوستا. جانیم. او گون معامله‌ده بتر آند ایچیردی. بالام اؤلسون. او جور آند ایچمه. اونلار ها، بنگاهداری‌نین ها، بیر سورو ترفندلری‌دیر. سن بیلمیرسن کی. خوب، منه ده اؤرگت ده. بالام اؤلسون دئمیردیم کی. من دئییردیم، بالام اؤلسون. بالا محسن، بالا محسن، باخ. آها، بالا محسن. معامله‌ی بالای 2 میلیارد دا او جور دئیرلر. بالا محسن. ایکیمیزین جانی. میزلری دئییردیم، دئییردیم بو ایکی دنه میزین جانی. ها، او نه قدر معامله سنگین ایدی. او نه قدر میز، ایکیمیز ال ووروردو؟ هه، دئییردیم بو ایکیمیزین جانی، باخ. ها، اونلار ترفنددیر. بلی. اونلاری چوخ قالیب سن اؤرگنی. او بیریسی نمنه؟ ننه‌م رحمته گئدیب. منیم دده‌مین آدی رحمتدیر دا. دئییردیم، منیم ننه‌م تزه رحمته گئدیب. سیزیز ده واتیزی رحمت ائله‌سین. سیزیزکین ده رحمت ائله‌سین. ننه‌م تزه رحمته گئدیب، دده‌مین آدی رحمتدیر. اونلار بس ترفند، هه؟ اونلار بنگاهلارین ترفندلری‌دیر. آها. هله سن چوخ قالیب. دسمالی چک، بیر دنه ده منه چای گتیر. قاچ گؤروم.